بله، سلام، صبح همه بیننده‌های خوب چینل واحدا تی‌وی بخیر. دوستای عزیز، امو رقمی که گوش مونین، امروز 13 حوت که تقریبا چیزی هم نمانده به نوروز. جاغوری اینه باز یک بار دیگه سفیدپوش شد و 2-3 سانتی برف بارید. دیگه ما هم بور شدیم اینه سر بام که بخیر برف تا کنی. البته برف تر برف بوده، مقدارش زیاد بوده، ولی چون تر برف بوده آو شده. اینی کوهی هم که گوش مونین کوه تلخه که قبلا کامل سیاه شد تا دیروز، ولی امروز باز اینه کامل سفیدپوش شده دیگه. و اینی منطقه های سرچکه و پشت چوب که اصلا قبلا اثر از برف نمونده تا دیروز، کلا برفا آو شده، ولی اینی امروز منه باز همی گوش مونین که اینی قدر برف زده، حتی کوه‌های گیرو هم کم کم آو شده دیگه. دوستای عزیز، بذارین که نشان بدیم چهار دور بر به شما. بله، اینم از کوهی که امروز ما رفته‌دی و حتی اینجا این قسمت ها هیچ اثری از برف نداره، حتی یک قطره برف هم چشم نمی‌خورد، ولی اینالی اونه ساموک ده. بله، پلنکو هم که آفتاب آمده، امروز بخیر آفتابی میشه. امو رقمی که گوش مونین، مخصوصا سمت سنگ ماشه و بله دریا کاملا دست پوشیده یه. احتمال ازی که باز بارش کنه در روزای آینده یا امروز وجود داره. اگرچند امروز را ما سی کدوم در اینترنت 2 روز پیش، 3 روز پیش بود، نمفهمم، همی آفتابی گفتد. هیچ اثری از پیش‌بینی و برف زدو و این مسائل دیده نمی‌شد در اینترنت. ولی واقعا امروز مو تعجب کدی.